واهه واهه، هي ڀلا اسان جو ڳوٺ آ يا ٻئي ڳوٺ ۾ گهڙي پيا آهيون؟ وڏيرا ڳوٺ اسان جو آ، ٿوري محنت سان چمڪي پيو آ ڀاء. ها، ائين اسان جي ڳوٺ وانگر ٻيا به محنت ڪن ته ائين ڳوٺ چمڪي پون، چمڪي پون. واهه واهه. اڙي ڇا ڪيون انڌو آهين ڇا؟ انڌو مان يا تون ئي، هلين ڪيئن ٿو؟ اڙي هي ته هرو ڀرو نيڪي ڪئيسين، سڄي ڳوٺ جو ڪچرو منهنجي مٿان وجهي ڇڏين. ريس، معاف ڪجانء. معاف ڇا ڪئي، ڪم ئي ڪچلي ڪري ڇڏيو اٿئي. ڀوتار ڏوهه اسان جو آ، اسان کي ڏسڻ کپي ها. هن ويچاري سڄو ڏينهن ڳوٺ صاف ڪيو آ، ٻوهاري ڏني اٿئي، ٿڪل هوندو نه ڀاء. وڏيرا هوش ڪونه هوس تڏهن لڳو آ. ها وڏيرا، مون کان ساک وٺو، مان ڄاڻي واڻي توهان جي مٿان گند نه اڇليو آ. هاڻي تون ڳياڙي نه هڻ، وڃ ٽي وي ۽ مشين وارو جيڪو بلور هوا ڏئي صاف ڪندو آ نه، اهو کڻي آ ته وڏيري کي صاف ڪريون. نه نه نه، اها تڪليف نه ڪن، ان بلور ۾ هوا تيز آ، اسان جون ٻٽيون ٻاهر نڪري اينديون ۽ نڪ جا وار دماغ ۾ هليا ويندا. ها خير آ وڏيرا، اڳتي هل. اڙي هن حالت ۾ ته صفا بڇڙا ٿينداسين. ڳوٺ ڪونه ٿا گهمون، اوطاق تي هلي ٺهي سنڀري پوء ٿا اچي فريش ٿي ڳوٺ گهمون. اچ ته پوء فريش ٿيون. اڙي ڇا ٿو ڪرين؟ بچي ويس، مون کي ته وڏو ڊپ هو ته وڏيرو هروڀرو خان مون کي ماريندو. اڙي گهوڙا، اڙي گهوڙا ري، اڙي گهوڙا ري. اسان جي وڏيري کي گهر وارن ڏانوڻ ڏنا الائي ڪونه ڏنا ها. ۽ وري اهو ڏسيس نوڪر ٽيڙو هڪ پاسي جي اک هئي ڄڻ هيڊ لائيٽ ڀڳي پئي اٿس. مون اهڙو ڪلهو هنيو آ ري سڄي جسم مان ٽاهه نڪري آ. اي الله! توسان گڏ هلي مان لڄي ٿو ٿيان لڄي. حاجي صاحب ڪير ٿو لڄي ٿئي ڇا جي لاء ٿا لڄي ٿيو. اڙي ابتا سبتا هن واچوڙ کي سمجهايون ٿو ته مڙس ماڻهو ٿي پر سمجهي ئي ڪونه ٿو. حاجي صاحب هن ٽيڙي ڪاٺيء تي ايترو وزن رکندين نه ته هنڌ هنڌ کان ٽٽي پوندئي ان جي ڪري ٿورو ٿورو وزن رکيس ٻن ٽن هفتن ۾ سڌي ٿي ويندي. ڪيئن واچوڙا؟ اسان ته ڪو وڃي. ائين ته مان به چوان ٿي، پر ڇا ڪيان، حاجي تڪڙ لايو ويٺو آ. وڃ ابا حاجي صاحب، ادو ته هفتن جي ڳالهه پيو ڪري، پر منهنجي نظر ڏسي ٿي ته سال لڳندئي. اڙي بابا ڇڏيو هن واچوڙ کي. توهان رڳو مون کي اهو ٻڌايو ته مڪان دائري ٻنيء جا ڪاغذ يا لکت ٻکت ڪڏهن ٿا ڪرايو؟ مان ته چوان ٿو ته هن مهل ئي هلو، توهان دير لايو ويٺا آهيو. مان توهان کي رڳو ڊر انهيء ڪري ڏيو ويٺو آهيان ته متان توهان پنهنجي فيصلي تي نظر ثاني ڪيو. حاجي صاحب، شابس هجئي ٻوٿ ۾، تو اسان کي لکن جي ملڪيت واپس ڪرائي ڏني. باقي رهي ڳالهه جيڪا زمين مقادي تي ٿئي ٿو نه، ان جي لاء اسان سوچينداسين. نه ڪو، نه ڪو، نه ڪو، هينئر جو هينئر هلو. اسٽامپ تي سرڪاري ٺپا لڳرائينداسون لکت وارا. ڪنداسين ڪنداسين. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.